Bonjour Achir, معكم مدام مها. Je suis à la page 30 et 31, production orale, unité 2. أنا بالوحدة الثانية بالتعبير الشفهي، شغلنا كله شفهي، ولو كتبت أنا بس شغلنا شفهي. أنا شغلي معكم غير الشغل في المدرسة، أنا كل شي شفهي بعمله كتابي بس لحتى اللي ما عم يقدر يحضر وما صار له ظروفه إنه يتابع معي بدل المدرسة. أنا بالتعبير الشفهي إذن بالباج صفحة 30-31 كانت الأونيتي عم تحكي عن لي ميتيي، عن المهن، عم نتعرف عن المهن لي ميتيي. Maintenant l'exercice A بيقول تمرين A بيقول observez et dites quelles qualités sont nécessaires pour exercer ces professions. لاحظ وقل ما هي المواصفات الضرورية اللي تلزم تتمارس هذه المهن. في عندي أنا هون ميتيي، فوالا سي ميتيي، 6 مهن، et voilà quelques qualités، بعض الصفات. أنا هون بدي أكتب على حسب المهنة pour être، حط الميتيي هون ليكون الإنسان مهنته il faut être، يجب أن يكون qualité تبعته. إذن le métier هون la qualité هون أو les qualités إن كان صفة أو أكتر، لأنه عندي صفات أكتر من الميتيي. quels sont ces métiers؟ شو هنن هالمهن؟ فلوريست باين المهنة طبعا يعني بدون شرح. الفلوريست بائع الزهر من فلور. لو بولانجي الفران الخباز، لو بولانجي. لو بوشي اللحام القصاب. لو باتيسيي الحلواني، مرت معنا بائع المعجنات أو الحلواني. لو بابيتيي الوراق أو صاحب المكتبة اللي ببيع قرطاسية، دفاتر وأقلام وأقلام تلوين. بواسونيي تاجر السمك اللي ببيع السمك. فوالا لي سي ميتيي. maintenant les qualités، هلا بنشوف الصفات. organiser منظم، يعني منظم بوقته، دقيق بوقته. aimable ودود. ديناميك نشيط، بيقولوا هذا ديناميكي، نقولها بالعربي يعني نشيط. courageux شجاع. créatif خلاق مبتكر مبدع. rapide سريع. avoir de la force physique يمتلك القوة الجسدية، في مهن بدها قوة جسدية. savoir convaincre يعرف كيف يقنع. accueillant مرحب ترحاب. souriant من sourire مبتسم. être habitué à travailler longtemps متعود على الشغل لفترة طويلة. passionné يعني عاطفي محب متفاعل يعني. patient صبور، هي سه patient صبور. avoir l'esprit d'équipe يمتلك روح الفريق، روح الجماعة، يعني بيقدر يتأقلم مع المجموعة. être en contact avec les gens على تواصل مع الناس. شفنا الباتيسير بالدرس الماضي بالكومبريهنسيون اورال بالاستيعاب الشفهي، كانت الحلوانية أو بياعة الحلوى أو المعجنات كانت قالت إنه هي لازم بمهنتها الإنسان يقدر يتواصل مع الآخرين. وكذلك الفوندور اللي كان بياع dans une boutique بالمحل. maintenant pour être، بدي أبدأ فيهم وحدة وحدة. pour être fleuriste il faut être. أنا كتبتهم على طرف مشان حتى أهون عليكم الحل.
Voilà. Awashi fleuriste. Pour être fleuriste, il faut être habitué à travailler longtemps. Créatif, souriant, accueillant, passionné et en contact avec les gens. لحتى يكون الإنسان بائع زهر يجب أن يعتاد على العمل لفترة طويلة، لأنه إذا بده يعمل باقة ورد بتاخد وقت، لازم يتعود على الشغل لفترة طويلة. كرياتيف يكون بناء، يعرف يعني خلاق مبتكر كيف يرتب الورد بطريقة حلوة حتى ترجع العالم لعنده. سوريان مبتسم، طبعا ما بده يبيع الورد وهو قلب خلقته. أكيان مرحب، يرحب بالناس، ما يكون وجهه ناشف. باسيوني شغوف، حابب هالمهنة. et en contact avec les gens وعلى تواصل مع الناس. boulanger الفران. pour être boulanger il faut être dynamique, souriant et en contact avec les gens. Il faut avoir l'esprit d'équipe. لحتى يكون خباز لازم يكون ديناميكي، نشيط، souriant مبتسم، على تواصل مع الناس، ويكون عنده روح الفريق، لأنه في العجان جنبه واللي بوقف على النار جنبه، ما هو كل العمل بيأدي، إن المجموعة بيطلع معنا رغيف الخبز اللي نحن عم يوصلنا أو الصمن، لأنه عدة إن إكيب. pour être boucher, boucher القصاب اللحام. il faut être accueillant, souriant, patient, aimable. il doit avoir une force physique. لحتى يكون لحام لازم يكون وجهه مرحب، ويعني يرحب بالعالم. souriant مبتسم، patient صبور، aimable ودود. il doit avoir une force physique، ولازم يكون عنده قوة جسدية. طبعا كيف بده يقطع اللحمة إذا كان ما عنده القوة الجسدية. pâtissier الحلواني. pour être pâtissier il faut être créatif, convaincant, organisé, rapide, souriant, accueillant, en contact avec les gens et habitué à travailler longtemps. لحتى يكون حلواني بائع معجنات لازم يكون مبتكر، يعمل المعجنات البتيفورات بطريقة حلوة مبتكرة. convaincant مقنع حتى نشتري من عنده، يرغبنا بالبضاعة. organisé منظم، يفتح بمواعيد منتظمة ويكون منظم في عمله. rapide سريع. souriant مبتسم، أنا ما بشتري من عند حدا ما هو مبتسم. accueillant مرحب، سلم علينا. en contact avec les gens على تواصل مع الناس. habitué معتاد على العمل لفترة طويلة، مثل ما شفنا إنه الباتيسيه بيداوم أيام العطل، أيام الأعياد، والوقت متأخر في الليل. Maintenant le papetier. pour être papetier il faut être aimable, accueillant, souriant, patient et en contact avec les gens. لحتى يكون بياع قرطاسية أدوات المكتبية يجب أن يكون ودود، طبعا لحتى الناس تشتري من عنده. accueillant سلم عليهم، يرحب فيهم. souriant مبتسم، patient صبور، وخاصة مع الأولاد. et en contact avec les gens على تواصل مع الناس. le dernier métier آخر مهنة. pour être poissonnier تاجر السمك، بياع السمك. il faut être organisé, courageux, accueillant, souriant, dynamique et en contact avec les gens. لحتى يكون تاجر سمك لازم يكون منظم بشغله، شجاع. طبعا لأنه إذا بيصطاد كمان بده يجيب، لازم يكون بده يمتلك الشجاعة. accueillant يرحب بالناس، souriant يبتسم لهم، dynamique يكون نشيط، et en contact avec les gens على تواصل مع الناس. J'ai fini la page 30, maintenant je passe à la page 31.
Chaque métier a des aspects positifs et d'autres négatifs. Complétez le tableau ci-dessous selon votre avis. Profitez des adjectifs et des expressions suivantes. كل مهنة لها نواحي إيجابية وأخرى سلبية. أكمل الجدول التالي. هذا الجدول أكمله. طبعا حسب رأيك أنت شو بتشوف. أنا الشيء بجوز اللي بشوفه أنت ما بتشوفه مختلف. واستفيد استفيد من الصفات ومن التعابير التالية. Quels sont ces adjectifs؟ شو هن الصفات؟ من الكاليتي. C'est un travail بقول إنه عمل. Intéressant مهم. Créatif بناء خلاق مبتكر. Facile سهل. Dangereux خطير. Ennuyeux ممل. Pénible شاق. Rentable مدر للمال. أما الإكسبرسيون التعبير cette personne هذا الشخص rencontre beaucoup de gens يقابل كثير من الناس. gagne beaucoup d'argent بربح مال كثير. reste debout tout le temps بضل واقف كل الوقت. travaille de longues heures بيشتغل لساعات طويلة. passe peu de temps avec sa famille بيقضي وقت قليل مع عائلته. ne s'ennuie jamais لا يمل أبدا. النواحي البوزيتيف مثل ما أننا شايفين intéressant créatif facile rentable. أما dangereux ennuyeux pénible هدول qualité négative. rencontre beaucoup de gens بيقابل كتير ناس هي positive. gagne beaucoup d'argent بيربح مال كثير positive. reste debout tout le temps هي négative لأنه بده يوقف كل الوقت بيتعب. travaille de longues heures بيشتغل لساعات طويلة كمان négative. passe peu de temps avec sa famille بيقضي وقت قليل مع عيلته كمان هي négative aspect négatif. ne s'ennuie jamais لا يمل أبدا aspect positif. métier بدي أحط هون الميتي الستة ميتي اللي مروا معنا. أحط الأسبي بوزيتيف والأسبي نيجاتيف لكل مهنة. كمان كتبتهم خلينا نشوفهم. Voilà les métiers et les aspects. Fleuriste. كل رقم مع رقمه. aspect positif c'est un travail créatif. هو عمل خلاق. aspect négatif cette personne passe peu de temps avec sa famille. هالشخص بيقضي صاحب الورد بيقضي وقت قليل مع عائلته. 2. boulanger الخباز cette personne rencontre beaucoup de gens. بيقابل ناس كتير aspect positif. cette personne reste debout tout le temps. بيوقف كل الوقت aspect négatif. 3. boucher c'est un travail rentable. هذا عمل مدر. اللحام بيجي مال كتير. c'est un travail dangereux et pénible. عمله خطير وشاق aspect négatif. le pâtissier الحلواني 4. cette personne ne s'ennuie jamais. ما بيمل أبدا لأنه عم يبدأ بالأكلات الطيبة وبياكل منها. 4. cette personne passe peu de temps avec sa famille. هالشخص بيقضي وقت قليل مع عائلته aspect négatif. 5. le papetier صاحب المكتبة c'est un travail facile. عمله سهل. c'est un travail ennuyeux بس عمل ممل aspect négatif. poissonnier تاجر السمك cette personne gagne beaucoup d'argent. صاحب المهنة بيربح مال كتير aspect positif. cette personne travaille de longues heures. صاحب العمل بيشتغل لساعات طويلة. إذن هذا aspect négatif. revenons à notre page. et vous وأنت que voulez-vous devenir pourquoi وأنت شو بتريد تصير وليش. أنا ما بدي أصير ولا وحدة من بيناتهم.
moi je veux devenir pilote de ligne. أنا بدي أصير طيار مدني. Pourquoi? Parce que j'aime visiter beaucoup de villes. لأنه بحب أزور مدن كتيرة. L'aventure c'est ma passion والمغامرة هوايتي. هلا بفرجيكم على كتابتي. D. Présentez devant la classe le métier que vous avez choisi. Aspect positif et négatif. قدم قدام الصف المهنة اللي انت اخترتها صفاتها الإيجابية والسلبية. Revenons à ma page. خلينا نرجع لصفحتي أنا. Qu'est-ce que je veux devenir? Moi, je veux devenir pilote de ligne, طيار مدني. نحطينا pilote d'avion كمان بتصير. Parce que j'aime visiter beaucoup de villes. بحب أزور مدن كتيرة. L'aventure, c'est ma mission. والمغامرة هي هوايتي. هلا je vais présenter le métier. mon métier اللي اخترته. طبعا هذا أوغال نقرأ شفهي. بنحضر كتابي نقرأ شفهي. Mes collègues, je vais vous présenter le métier que j'ai choisi, pilote de ligne. Comme chaque métier, le pilotage des avions, c'est un travail intéressant et rentable. Il permet de voyager beaucoup ou de beaucoup voyager, permet d'apprendre plusieurs langues. Mais c'est fatigant, dangereux et pénible. Le pilote doit assurer la sécurité de tous les passagers. Il doit supporter le bruit au sol et en vol. Cette personne passe peu de temps avec sa famille. بدي أقول مهنتي والأسبي بوزيتيف والأسبي نيجاتيف وأقدم لرفقاتي mes collègues قلت لهم زملائي je vais vous présenter le métier que j'ai choisi pilote de ligne pilote d'avion رح أقدم لكم المهنة اللي أنا اخترتها طيار مدني يعني مو طيار حربي. هلا بدي أقول الأسبي بوزيتيف comme chaque métier مثل كل مهنة le pilotage des avions قيادة الطائرات c'est un travail هو عمل intéressant et rentable مهم ومدر للمال. Il permet de beaucoup voyager يسمح بالسفر الكثير permet d'apprendre plusieurs langues ويسمح بتعلم عدة لغات. mais لكن هلا مع je passe aux aspects négatifs عم بنتقل للصفات اللي المظاهر السلبية. mais c'est fatigant متعب dangereux خطير طبعا في عوامل جوية et pénible وشاق مرهق. Le pilote doit assurer la sécurité de tous les passagers. قائد الطيارة لازم يأمن سلامة كل المسافرين passagers أو voyageurs نفس الشيء. Il doit supporter لازم يتحمل le bruit au sol et en vol يتحمل ضجيج الإقلاع الهبوط والإقلاع صوت الطيارة مزعج إن كان وقت ده يهبط وإن كان وقت ده يقلع وأثناء السفر كمان صوت مزعج. Cette personne وهالشخص هاد passe peu de temps avec sa famille بيقضي وقت قليل مع عيلته طبعا لأنه هو بيضطر للسفر. طولت عليكم اليوم بس خلصنا البرودكسيون أورال والدرس القادم رح ننتقل للكومبريهنسيون دو ليكري للاستيعاب الكتابي. كانت معكم مدام ما بتقولكم au revoir à la prochaine fois. باي باي.